اللہ الرحمن الرحیم۔ بات چلے گا؟ ہاں۔ پیچھے نہیں آنا چاہیے۔ رات کا سعودی عرب بہت اچھا ہے اس وقت۔ بتاؤ بھی نا، کدھر ہو، کس جگہ میں ہو، کہاں ہو؟ اس جگہ کے نام میرا کتنا معلوم ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، ایویں ویندے پئے ہاسے اڄ مارکیٹ، نیسٹو مارکیٹ۔ تے سارے دوست ہن، حبیب اللہ بھائی، تے انہیں کوئی شاپنگ کرݨی ہے۔ تے تہاکوں اتھوں دا ونڄ کے ماحول ݙکھلیندے ہیں۔ حبیب بھائی، سامنے بھی دکھاؤ، یہاں کے روڈ، یہاں کے جو۔ ہاں، بالکل، سب اچھا ہے بھائی سعودی عرب۔ یہ شہر بھی بتا دو نا، کون سا شہر ہے یہ، کہاں گھوم رہے ہو؟ تم بتا، تمہارے حساب سے۔ نہیں، آپ بھی بتا دو نا۔ یہ الحسا ہے۔ دمام کے اندر الحسا ہے۔ جی۔ ابھی ہم لوگ جا رہے ہیں نیسٹو میں، تھوڑا سا سامان خرید کرے گا، اسی لیے۔ صحیح ہے۔ ہمارے ساتھ میں ہے عبداللہ بھائی، وہ پیچھے بیٹھا ہے۔ جی، جی۔ شریف بھائی گاڑی چلا رہا ہے، عبداللہ بھائی پیچھے بیٹھا ہے۔ کیا کرے گا، ابھی رات تو ہو گیا 10، مشکل نہیں۔ ہاں، 10 بجے۔ ہاں، ابھی رات 10 بجے۔ اور ساݙے ملیر عبداللہ بھی نال ہن۔ تے دوستو، رمضان شریف چلدا پئے۔ ماشاءاللہ، کیویں روزے گزردے پئن تہاݙے؟ رمضان شریف تو آخر بھائی۔ جی، جی۔ آخری عشرہ چلدا پئے۔ تے ماشاءاللہ عبادتاں کریندے پئے ہوسو۔ اللہ تعالیٰ تہاݙیاں عبادتاں قبول و مقبول فرماوے۔ اتھوں دیاں گاݙیاں ݙیکھو سئیں۔ تھوڑا آگے بھی۔ ہاں، یہ جگہ نا کم ہونی چاہیے۔ اچھا۔ سامنے والا فوکس، ہاں، ادھر زیادہ ہونا چاہیے۔ ہمارے کیمرہ مین ہیں حبیب بھائی۔ الحمدللہ۔ یہ بھائی کیسا آ رہا ہے منظر یہ؟ ہاں، الحمدللہ بھائی، ہاں، فون تو بہت مہنگا فون ہے، آئی فون۔ مہنگا فون ہے بہت؟ ہاں، بہت مہنگا فون ہے، اچھا کیمرہ ہے بھائی یہ۔ اچھا۔ ہمارا زندگی میں پہلا پکڑا ہے آئی فون میں۔ زندہ باد۔ زندگی میں پہلی بار پکڑا ہے فون؟ زندگی میں پہلی بار پکڑا ہے آئی فون میں۔ صحیح ہے۔ رمضان شریف دے وچ دوستو اتھاں ݙینہہ کوں سمدن، رات کوں جاڳدن۔ اتھاں انہیں واسطے ݙینہہ رات ہے تے رات ݙینہہ ہے دوستو۔ ہݨ ایں ٹائم ݙیکھو راؤنڈ اباؤٹ کتنا دور ہے، رش ساکوں اتھاں ہی مل ڳئے۔ اب اس 3 منٹ ہو گئے۔ السلام علیکم بھائی۔ دوستو، اتھاں تساں ݙیہدے پئے ہو، اتھوں دے روڈ کتنی اچھے ہن اور ٹریفک کتنا سموتھ ہے، کتنا ایزی ہے۔ الحسا شہر ہے۔ دوستو، تہاکوں ݙسیندے ڄلوں جو الحسا شہر دیاں کافی ساریاں ویڈیو میݙے یوٹیوب چینل تے آلریڈی اپلوڈڈ ہن پیاں۔ یوٹیوب چینل ہے چک جھنگیل تے فیس بک چینل ہے، فیس بک پیج ہے چک جھنگیل۔ اوں فیس بک پیج the link میں ڈسکرپشن تے ݙے ݙیساں، تے اگر یوٹیوب تے ویڈیو ݙیہدے ٻیٹھے ہو، اتھاں ہی فیس بک پیج the link description وچ آئی کھڑی ہوسی۔ تے گزارش ہے تساں ساݙے پیج کوں اور یوٹیوب چینل کوں سبسکرائب تے فالو ضرور کرݨے۔ اے رات دا منظر ہے، 10 وڄدے پئن، رات دے 10 تھی ڳئن بلکہ۔ اے اتھوں دا سی ماحول ہے بڑا زبردست۔ حبیب بھائی، دکانیں دکھاؤ یہاں کی، ماشاءاللہ یہاں۔ اے روڈ سئیں دمام روڈ ہے، ایکوں ویسے تے ظہران روڈ سݙیندن۔ لیکن ایہو رستہ سدھا ہی دمام دو ویندے۔ انتہائی اچھے روڈ ہن سائیں۔ حبیب بھائی، تھوڑا آپ بھی کچھ کہو نا یار۔ ہم کیا بولے گا، آپ تو بول رہے ہیں نا، ایک ساتھ۔ میں بھی بول رہے ہیں، آپ بھی بولتے رہو۔ ایک ساتھ میں دو آدمی بولے گا تو اچھا نہیں لگے گا۔ اچھا، ابھی بتا دو کہ ہم نیسٹو مارکیٹ جا رہے ہیں، وہاں جا کے دکھائیں گے۔ بس۔ ہم لوگ ابھی نیسٹو مارکیٹ میں جا رہا ہے۔ یہ اگلا ویڈیو میں انشاءاللہ نیسٹو مارکیٹ کا اندر پورا دکھاؤں گا کیسا ہے، جی۔ کیا کیا سامان ملتا ہے، اے ٹو زیڈ آپ کو جو بھی چیز چاہیے، ہر چیز ملے گا انشاءاللہ۔ کیسا ہے پتہ چلے گا، جائے گا تو انشاءاللہ۔ 2:30 منٹ ہو گیا۔ اب بند کر دو۔ جو آوے یار۔ لیر ݙے ول، کتھاں اڄ پھردے ودے ہو؟ نیسٹو مارکیٹ دا چکر لڳے۔ زندہ باد۔ شریف خان، میں نا شاپنگ کیتی پئی اڄ۔ صحیح۔ صحیح۔ اے دوستو، نیسٹو مارکیٹ ہے، یعنی الاحسا مبرز دے وچ مارکیٹ ہے۔ اتھاں دنیا دیاں ہر چیزاں ماشاءاللہ سبحان اللہ ہن پیاں۔ ایں خاطر تے اللہ تعالیٰ قرآن شریف وچ آہدے بھئی میݙیاں کیڑھیاں نعمتیں کوں تساں جھٹلیندے رہ ویسو۔ سبحان اللہ، اے ݙیہدے پیو کاجو والی پنڈ ہے۔ اے بادام لاتھن۔ بادام ہݨ تاں 26 ریال کلو ملدا پئن بادام۔ اے سگائی کھجور رشودی۔ اے دوستو، تساں ݙیہدے پیو، اے اتھاں فروٹ، دنیا دا ہر قسم فروٹ لاتے۔ حالانکہ امبیں دا موسم کائنی، بالکل فریش امب ہن۔ اے سبحان اللہ، ݙیہدے پیو۔ پاکستانی امب ہن یا کائنا، پتہ نہیں اتھاں۔ بھائی، یہ پاکستانی آم ہے؟ بالکل فریش، تازہ تازہ امب آئے لاتھن، ماشاءاللہ۔ اے سامݨے ماشاءاللہ سیب۔ اچھا دوستو، مزے دی ڳالھ ہے، حالی تک ݙیکھو پاکستانی مالٹا وی اتھاں ہے پیا، حالانکہ پاکستانی مالٹا ہی وے۔ اپریل چلدا پئے، پاکستانی مالٹا حالی تک فریش لاتے پیا۔ بی بھائی، شاپنگ ہو گیا؟ اچھا دوستو، اے نیسٹو مارکیٹ ہے۔ اڄ دا ولاگ اتھاں ہی ختم کریندے پئے۔ مزید آخر اچ گزارش ایہا کہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو اور فیس بک پیج کوں فالو ضرور کریسو۔ اچھے اچھے تہاکوں ولاگ ݙکھلیندے رہ ویسوں انشاءاللہ۔ اللہ سوہݨے دی امان۔